Bonjour tout le monde. Alors هاد النهار بغيت نهضر لكم على واحد ليغور ديتيتيك، واحد الغلط غذائي اللي بزاف الناس كيديروه لي، اللي لقيت سي واقيلا l'erreur diététique la plus commune عند tous les patients كيجيو puisque je travaille avec les journaux alimentaires. فاش كيجيبوا لي ماكلتهم pour voir كنلقى بان هاد الناس كاملين اما كياخذوا لي لي فروي لو سوار زعما بور ريستي فيت باش ما ياكلوش داكشي مثقل، كياخذوا غير لي فروي، واما ياخذوا لي لي فروي sous forme de jus le matin يقول لك زعما الجو d'orange il est bien او لا ياخذوهم لي au moment du repas وياخذوا معاه الفروي. Je vous explique. Alors le fruit هو واحد c'est un aliment qu'il faut prendre tel qu'il est, c'est-à-dire كتاخذوا le fruit avec ses fibres. ما تاخذوليش غير لو جو. علاش؟ باسكو لو جو فيه الماء، لو فركتوز، دي فيتامين اللي رابيدمون كيمشيو مع الهواء. Et pour savoir, la vitamine C, par exemple, au contact de l'air, parce que tu une orange, le tchina que tu à la juge, automatiquement 50% de la vitamine C qui est de 1. Et 2, au bout de 30 minutes, le reste de la vitamine C qui est ça fait saline. Donc à 100%, un jus d'orange libre pendant une demi-heure, la vitamine C mais fait cher. C'est à savoir. Et du coup, la vitamine C, les fibres mécaniques, donc il prennent l'eau et le fructose. Le fructose, c'est un sucriyat qui est hépatotoxique. Yani que il s'attaque au foie. Ou là, plutôt, s'il s'attaque au foie, mais plutôt, il se stocke au niveau du foie. D'accord? Ou qui يشحمنا الكبده. يعني الناس اللي عندهم شحمه في الكبده ça veut pas dire que كياخذوا الشحمه كياكلوا الدهنيات بزاف، سي جوست كو كياخذوا اما العسل بزاف واما الفواكه بزاف واما باسكو الفواكه خصها تحرق باسكو صغير السكريات، اما الفواكه بزاف يعني خصنا نديروا الرياضه، واما كياخذوا لي الفواكه في الليل افون دورمير ولا لو سوار كيتعشاو بها وكياخذوا الفواكه اي دو كو رابيدمون هذيك الكبده لو فوا كيتشحن وكيعطينا لا ستياتوز هيباتيك. كي دي ستياتوز هيباتيك هي لي تريغليسيريد كيطلعوا في السما اولا اي كريشه كتخرج. دونك تري سوفون كتلقى سي دي سبورتيف ياك وكيجيو لو سوار كياخذوا اما ان جو واما كياخذوا لي فروي لو سوار وكتلقاهم ديما بكلش وما عارفينش علاش الوغ كي سون سبورتيف زعما يفون سوفيزامون دو سبور. عرفوا بان les fruits كيتخادوا avec leurs fibres. Ne jamais prendre de fruits en jeu sauf si vous faites du sport après. يعني خديتيو لي الفاكهه خصكم ولا بدا تحرقوها من بعد كتدخل وتخرج. داكور تاخذوا لي لو جو تدخل الفركتوز عشان يخرج رابيدمون ويتحرق. دي دو 1. Maintenant بغيتو تاخذوا un jeu نتوما جالسين مرتاحين il faut que les 2 tiers du jeu les 2 tiers خصهم يكونوا sous forme de légumes. وعاد نزيدو le tiers le 1 tiers يكون des fruits. مثلا نزيدو les épinards, le persil, نديرو concombre, نديرو d'autres légumes وعاد نزيدو les fruits 1 tiers. هذه من ناحية les fruits من ناحية le jeu. Maintenant بغيت نهضر لكم على الناس اللي كياخذوا les fruits في الغداء. ديما les fruits acides il faut les mettre à distance يعني في لي كولاسيون مع العشرة ولا مع 4 العشية تما بلاص لي فروي اسيد كي سون ريش ان فيتامين سي كيتخادو à distance et non pas au moment du repas لأن 1 l'acidité d'un fruit va faire élever l'index glycémique tout le repas يعني كتطلع لي مؤشر السكري في الربا كامل دونك كنصدقو كان en stock rapidement الواحد كيغلط et puis ça fermente donc ماشي يعطينا le ballonnement avec une gêne et tous les gaz. Donc الواحد ديما خص لي فروي اسيد يخليهم. مثلا شنو هما لي فروي اسيد؟ هما لورانج، كيوي، فريز، نافل. دونك فين ما كانوا هذوك لي فروي اسيد لي ماندارين اي تو. Maintenant كاين لي فروي دو يعني لا بانان، لا بوار، لا بوم، لو ميلون، هادشي كله راني هضره عليه هنا. دونك هاد لي فروي دو كتاخذوهم. Ok, c'est possible de les prendre au cas où vraiment vous avez envie de prendre quelque chose de sucré après le déjeuner. عندكم الحق تاخذوا لي هاد les fruits doux mais pas les fruits acides. Et idéalement, خصكم تخليو لي les fruits toujours à distance. Maintenant les fruits le soir jamais à 19h سالينا حبسنا. عمرنا خصنا ناخذوا un fruit le soir après 19h.
داكور. كنتمنى هاد لا فيديو تكون تعلمتيو شي حاجه فيها وعرفتيو بان لي جو فروي سي با توب. اي بي à éviter le maximum. Bon, كتاخدوها مرة mais pas chaque jour. Chaque jour, là, vous allez avoir la stéatose hépatique et des triglycérides élevés. Et puis, il abrite les fruits, mais à distance des repas ou mais couche le soir. C'est tout. À très bientôt.